يار يڪو اتي بيٺو آ، اڌ ڪلاڪ ٿيو آ، ڪو ماڻهو به نه ٽپيو آ، ڪنهن کان مان ماچيس وٺي ڪو سگريٽ ٿو کايان، مٿي ۾ سور پئجي ويو آ، اڌ ڪلاڪ ٿي ويو آ. او ڀائو هڪڙو منٽ، او ماچيس اٿئي؟ ماچيس ڇو ڀائو، ڏند ڪوٽيندي جا؟ نه. چلهو ٻاريندي جا؟ ڇو مان هتي چريو آهيان جو وچ تي بيهي مان ماني پچايان چلهو ٻاريندس. ماچيس ڇو کپئي پوء هتي رستي ۾؟ بابا هي سگريٽ ٿو کائيندس، مٿي ۾ سور ٿو پئي. مان توکي موالي نظر آيو آهيان ها؟ سگريٽ ٿو کائيندين؟ هٽو ڪٽو ته ٿيو آن ها؟ هن عمر ۾ سگريٽ شروع ڪيا اٿئي؟ اڙي خرچ به پنهنجو نقصان هن عمر ۾ خرچ به پنهنجو ٿا ڪيو، سگريٽ ٿو کائي اندر سڄو ساڙيو ٿا. اڙي ڇو ها؟ نقصان ناهي اهو؟ پئسن جو نقصان، صحت جو نقصان، هر شيء جو نقصان. معاشري ۾ پي سگريٽ ائين گهٽي ۾ ٿا پيو، اهو نقصان. ننڍڙا ڏسي توهان کي سگريٽ ۾ شروع ٿي وڃن، اهو نقصان. ڪهڙو ڪهڙو مقصد؟ چپ ڪري بيهه، ڳالهاء نه. سگريٽ لاء مون کي پياريو اٿئي؟ پڙهيل لکيل ماڻهوء کي تون پياريو آهي سگريٽ لاء؟ تون ماچيس ٿو گهرين ڄڻ مان کي ماچيس ٿي ڏي. ابا ابا ڀائو ڀائو ڳالهه ته ٻڌ. ڇو مان تنهنجي ڳالهه ٻڌان؟ هڪ ڪيو خراب ڪم وري مان تنهنجي ڳالهه ٻڌان؟ ڇو ڇاڪاڻ؟ سگريٽ ٿو پيئي، مرتبر آيو آهي سگريٽ پيئڻ وارو. نه پيئندو ڪر، نقصان ٿيندئي، ڦڦڙ سڙي ويندئي، ٽي پي ٿي ويندئي، ڪينسر ٿي ويندئي، وات ۾ وات کول آ ڪر. ائي اڃا ڇا وات سڙئي؟ ڇا ٿي ڪرين ڳالهائين؟ چپ ڪري بيهه. ٽپ! سگريٽ ٿو پيئين وري ڳالهائين ٿو. ٽوپ نراڙ تي لڳا پيا اٿو. لاهيو ٽوپيون، هلو سگريٽ ٿا پيئو. ڀلا ايڏا آهيو تان سگريٽ ٿا پيئو. هل هاڻي هل هل. هيئن پيئو هيڏي ڏس. هي ڪيڏو جوان لڳو پيو آهين. ڪيڏو جوان لڳو پيو آهين. شهپر ته ڏس، شهپر ته ڏس. سگريٽ ٿو پيئين. اڙي هيئن ٿو چنبو هڻائين. سگريٽ ٿو پيئين. نه پيئندو ڪر هتي. هل پيئڻ هلي سائين مان. هل هل. هي چيو نه پيئندو ڪر هتي. هل هل هل. وري مون کي ٿو چئين. يار مان ڪهڙو تنهنجي پئسن جا ٿو پيئان سگريٽ. مان پئسا توکي ڏيان ٿو. تون وڃي شربت پي. وڃي اڙي شرم نٿو اچيو هن تي خرچ ٿا ڪيو. وڃي ڪمند جو جوس پيئو. شربت پاڻ پي ڪو ٿڌو ٿي. مان شگر جو مريض آهيان مون کي تون وري مٺي شيء ٿو ٻڌائين. رهندو نقصان. هن جي پئسن مون خرچ ڪرڻ کان بهتر اٿو ڪمند جو جوس پيئو ۽ جليبي بليبي کائو. وڃي ٻاهر ڪو پڪوڙو ٻڪوڙو کائو. ڪو ڪو گوشت گهر ۾ وٺي ڏيوڙي مار پيو گهر وارن کي گوشت ته ملندو کائڻ لاء. اڳي ئي اسان کي مٿي ۾ سور آ تون وڃين ڇو نٿو اسان جي نرڙ ۾ ڇو لڳو آ اسان کي. نرڙ ۾ ڇو نه پيئندو ڪري ڪنا. هل هل يار هي ته ڪو بلڊ پريشر جو مريض لڳو پيو آ اسان کي معنيٰ هروڀرو تنگ ڪيو اڳي اسان کي ماچيس ڪونه ٿو ملي سگريٽ ٿو کايون. ها دوستو بلڪل هي ڀاء صحيح چئي ويو اڄ کان پوء مان به سگريٽ ڪونه پيئندس اهو توهان سان واعدو آ. ۽ توهان به اهو واعدو ڪيو ته توهان به سگريٽ ڪونه پيئندو. هي سگريٽ اڄ کان مان اڇلايان ٿو.